سلام تخاتلتي دينونا مايند سيت اند هيلينج انكو دحنا مصاخم ابز حلفو غزيتات بزحات دق انستيو نمنتاين اتي بلب زفقرن ود تبعتاي زيفتوو كمو دما بزحات دق تبعتيو نمنتايون غالن سيتي زيفتوو ود ايا تفكر زبلو بتوسخ دما بزحات دق تبعتيو نتا تنكباخبون غالن سيتي نتا تفوتون غالن سيتي كغود اوان رينانا لمنتايو زبل ነገር ابز حلفه بروجرام سريح لكم نيريه لبزح استرأيون نساتهم يوم لمون نمنتاي مزي قبو سبات أفقر نودق زبل نجر كنواجهنا مالتيو إذا جرمكم نجر مسمز أمتي ويدما مسفقرن ياهم بعد حداركم بتشازي يكون ويقع لتفوتوا سبات كلكم كلخص نفقر بتشازي يكون سي even أوزو خنا نجر إن فلت سبات disrespect زجورنا سمنا جونا زنا أسنا سبات سي نفكر اللي يقع نفوتوا اللي جزيتات اللو نمنتايو سلازين لومي بزعبا حدا كابتي أب هيوت دق سبات أزيو زحممن زدناجر النجرات كنزاربينا مالتيو سلامنتاينا مزي قبو سبات أفقر نودق زبل دما ملسخنا ولينا فقرنا أنا زي ملسولنا زي هدنقنا زي مرصنا أقحى زي يبلنا سبات زقودنا ويدما نعنا صبقات زي كونو سبات أسينا نفكرهم أبزي جزيزي نعنا فقر خم زي بلهم كنستوعل كلنا اتملاش حما أكوينو خنرخبه خلنا كم زينا نحتت سلامنتاي كل جزي زتسححت ويدما رونغ زخونه سب زمرز زي فكرن منتاي زفكر سلامنتاي نتن قيحتي بانديراتات هيوت شلل زبلن وزتنا بلنا نبعلنا نحتت ابزي جزي زخا بزح ነገር اب امرونا يفطر بعلنا نصلي بعلنا ندربي بعلنا نوقس كوتاس نبعلنا زي جنانقو حتتات نحتت لومي كواقعكم دلي زلخو جنا فرد يكونن سنلبنا ويخا سايكولوجي ريسيرش ويدما مرمرن حقنيا بحريات دق سباتنيه كواقعكم دلي زلخو مخنياتو كلنا نحلفو هيوت سلازخونه مالتي نتوم زيدولينا نتوم زيفوتينا نتوم نعنا بوتا زيبلهم سبات نعوم بمدلاي بزح واغا نخفل سبات بزحاتينا እዚ ቶፒክ እዚ ክሓስብ ከለኹ ሓደ ነገር ለአምሮ ይመጽእ ኢለ ሕዝኢና እግዚአብሔር ነው አሉሲ ኣብ መጽሐፍ ቅዱስ እዩ መጽሐፍ ቅዱስ ስለዘንብ ማለት እየና ኣብቲ መጽሐፍ እግዚአብሔር ነቶም ዘይደሉኒ ነቶም ዘይጸውዑኒ ተረኸብ ኩሎም ኢሉ ዝናገረሉ ፓርት ኣለና እሱ ተዚልን እዩ መብዛሕትኡ ግዜ ኣምላኻዊ ዝኾነ ባህሪ ኣሎ እግዚአብሔር ንሰባት ብዘለዎ ርክብ አንሕና ድማ ሕማቕ ነገር ንፈቱ ንጽቡቕ ነገር ቅልጡፋት ዘይኮና ዓይነ ሰባት ስለዝኾና ወላ ዘይደለናዮ ንሃለና ይደልየና ናፍቲ ኑር ወይ ከዓ ናፍቲ ኖርማል ይመልሰና እዩ እዚ ብስፒሪቹዋል ዓይነ ክንሪኦ ከለና ናይ እግዚአብሔር ባህሪ ስለዝኾነ ደቂ ሰባት ግን ንዘይፈትዩና ሰባት ሙፍታይ ተጀሚርናና ንዕኦም ምፍቃር ተጀሚርና ህይወትና ይበላሽን ህይወትና ናብ ምጥፋእ ገጹን ይኸይደሎ ማለት እዩ እዚ ክንውሕጦ ዘለና ሓቂ እዩ ምክንያቱ ንሕና ኣምላኽ ኣይኮንናን نزيفوتينا سبات بفلا بفقري بفلا أحدار نمنبر فتصم زي كون نجاري مصحف قدس ول أي فقدان سلازي صلاتكم فتو بلبل كي تحج الليل اللي أي قط أمي يزنقركم زلهنا عاوز فيديو زي بزح سفح ولا نجار كواقعكم يه عمود أتا إذا فيديو دما بدن بجير كردكم يه مالتيو بحرزو رونج زخنا ويخ عجيجا زخنا فقر زلو ناي حنقول كيميكالات ول بدن بخندس سومنا ناي كل عنات متأسسار باترن ول كن رئينا ناي تراوما متأسسار ول كن رئينا سلامنتاي صبوقات ويخ عزم طعيا السبات عب حماقات مزامتي كم زود قول كنت انتري لا مالتيو زقرمكم نجر جيجا مخانو نافلتنا نوعلو نمنتاينا نتسنح زبلول عب قصالو سمون كملسالكم يا مخنيات خايسه فحنا منتر مالتيو كم زيدولينا نفلطنا هم تصلونا نافلطناس كن حيرنا يوم للس ننبر وكيس بتعم بقى كبيد ነገር እዩና ኣብ ቀጻሊ ብዛዕባ እዚ ከዋግዑኩም እየ ካብዚ ነገራት እዚ ነሞ አንተ ከነዋግዕ خلنا ግን ካፍቱ አቲና የዘለና ነገር ሲ ወይ ከዓ ካፍቲ ዑደት ንሱ ወይ ከዓ ካፍቲ ሳይክል ንሱ ከመይ ጌርና ኢና ብሬክ ንገብሮ ከመይ ጌርና ኢና ሴርና ክንወጽእ ንኽእል ዝብል ደማ ከዋግዑኩም እየ ማለት እዩ ናብቲ ብድሕሪ ልብ ዘሎ ሓቂ ክንኣት خلنا ከዓ ናይ ሓንጎል ኬሚስትሪ ጌጋ ዝኾነ ፍቕሪ ኣእምሮና ክንሕስ ከለና ማለት እዩ እመነይቱ ምኑ ኣብ ልዕሊ ሮንግ ወኸዓ ጌጋ ዝኾነ ሰብ ክንወድቕ ከለና ስምዒታዊ ጥራይ ኣይኮነን ሓደ ግዜ ዝኾነ ሰባት ሓቀይ ናይ ዓይኒ ፍቕሪ ንብል سوينا بلخنا نجارات attachment create نجبرنا بتفتروننا سبات بسمعتنا فكرنا زي كحد نجاريو
ስለዚህ تسوسي ولا ድንገት ፈሊጥና ያለናስ በቃ ፎቶ خمزي ኮይኒ ግነለኹን ዕተዘይ ተረኺበ ገለታት ንብለል ግዜ የለው which is wrong እዩ ግን بسمعيت نفكرينا أوز نجار زيوز نمو عن تزواجعكم جن سمعيتها وفقر التراي أيقونن بسمعيتنا زوصلنا يوون أيقونن حنقولنا ول تساتي فلو زلو قدا إيو مالتيو زي مالت كأول في دوبامين ويخع دوبامين أديشن كخوني خيليو هاي مالت إيه توم جوجيات ويخع جيجا زخونو سبات مسافكرنا يوم نزحتي جزيت هاي جورو مسلكم استحاوس ملكة فقر يرئينا كبر يرئينا زي قمة أقالو بيهبونا ويخع أتنشن يهبونا وعيون زحلن بحري نايو علون كأ يلا ما مدنا شعو حنقولنا نتزي قمة ركبنا يفوتوا اللو مالت بقى يفوتوا اللو كم تزولكم زلو وعيوننا زحل زي قمة زخونة بقى أتنشن سقولي بقى العاقل زخونة كبر يرئينا ملكتات يرئينا نافقري حصوص زبالة مالتيو بدحري أمرنا زي يلوم دلو يفتولو بقى تخكل يلي حزلو مالتيو بزعبازي ساينس تايبلي مثلكم حنقول كابروغو فقرين لعلي كاب زي قمة فقر زيادة دوبامين يلقق يبل زي مالتك أكافت مرققاء زلو فقري بالعلسي ات زي مرققاء زلو فقرس زيادة دوبامين نخلق يقبر دوبامين مالت ناي حقوس ويخع ناي دستا سمعت نخسمع كاز يقبر هرمون مالتيو كان حقوس كلنا زمنጭ هرمونينا سلازي اب تايز بحال افت تخكلنيا زي كونه فقر ختهلو خلخاس بلبلصه دوبامين يلققلو يبل ساينس مالتيو ازي دما ولفي كفطر يخاليو دوبامين زبل صحف يصحفلنا مات لخونه ነገር فطر كلو صحف زي مصما بدحر يطفق لخونه ነገር يغورنا للحرر نبلت ነገር እሱ ለለ ይملسو زياده لدوبامين يلقق او زعودت زي اامرونا اوريدي اكسبت غير ولا مالتيو مزعودات زي مالتي مرزاما فقر ولا اكو انتخونه باه زبل سمعيت كسمعنا يخاليو مالتي حسوس زبلايو كسحزو تخيل ነገር አይኮነን እዚ ይልካ ትጭብጦ ነገር አይኮነን او ساعات زي امرنا نوعل زيرو ولا زيروون هالو ግን እቶም ነፍቅረኩም ኢና ዝብሉ ሓሰብቲ ሰባት ወይ ድማ እቶም ጌጋ ዝኾነ በዓልና ዘፍቀርና እዮም ሰባት ዝኾነት ነገር ለለኸርኢና ከለው ዶፓሚንና ልዕዓቅን ይኸውን ማለትዩ بدحريو ولفي يخوننا له مچم كحغوس زي دلسا يلن كاواتهم كل ነገር ندللنا مالتي እዚ باترن زي خعز قدزي قليل كيمسلكم بطعم خبيدينا منالوت او زخوناتات زي زلهم سبات تاليخم لما انت وسان غتوسوني اخغوركم مالتي كتستوعلون كتكللكم كابو دما اوكسيتوسين بلايندنس زبحلون الله بدنب غيركم سمعوني يخم تختاتلتي دينونا مخنياتو زي لهيوتكم وسانات وسنولن امنتاي كناتات كم زلهم نوعلو تستوعلوا البروجرام سلازو خنا ايه بدنب زنغركم زلهم ازي اوكسيتوسين بلايندنس زبحال تاي مسلكم بسمعيت كتتحس كلخا مالتي حنقولكا اوكسيتوسين وخعت متاسسار زلو هرمون يلق اوكسيتوسين هرمون كان عخات هاي غبركا مسلكا زي يغبا سو كتامن يغبركا دحر زي مخباركا يخعدس ريسبكت غيره مخانا نوعلو مساتهم كونيكتد كوين كان خصنح يغبركا ويخع كونيكتد خمز كونكا غيره سمعكا يغبر زغود اكاسب زنب اكاسب لبخا زسبركا سب دما كتنافقو يغبر نغدلتاتهم دما شلل كتولو يغبركا نطفئ بزح ነገር نغبره شلل كتولو يغبركا بزح دق انستي تريدو اب لعلي ازميونا مصص صጥتولو ወይ ድማ ሳድማ ዝኾነ ነገር ናገበረት እርግጠኛ ኮይኑ ከም ትገብሮ ዘላ እናፈለጠስ صጥ ይብላ ሸለል ይብላ ኢቭን ሕማቅና ገበረተስ ይናፈቃ ኢቭን እናበደለተስ ይናፈቃ እዚ ታይዚ ኦክሲቶሲን ብላይንድነስ ይባሃል ቃል በቃል ወይ ከዓ ሊትራሊ ንቀያሕቲ ባንዴራታት ከይትርኢ ዝገብር ወይ ድማ ዝዕውረካ ነገር እዩ ማለት እዩ በቃ እዚ ማዕወር እዩ ምንም ነገር ክትርኢ ይገብረካ بقاي مخنيات اندوم مخنيات نغتوهم يقبركا مالتي اي ويش زي بفيديو بعلي تتواقعكم دس مالن نيرو قن لشتي سعال نجر حيزني عيني حبيتو سلازلو نعيا بفيديو هواقعكم زي قالكم بيبقوا تتخون دس مالن نيرو فيت لفيت كخون كلا بدن بخردكم سلازو خليله ينا كاو خاز سمعتاوي لعلن تحت نو خا هاينا لو سمعت ناس هاينا لو نقون يغوروا بتعرف يكو زغرمكم او تعيز مدناتات وي خا عاوز ناي تعيز خونه ركبات كنهلو خلنا وي خا انت هليخا
هدأت سلام عرفتي يسمعك أيو بقى نايتي تخكلين يا زخون ويخ نايتي تعي زخون فقر ملكتس إزيو قبل حلفة سمون والمست 4 مع التدقير خون بهرتات تعين مرزان ما فقرن زبل الصفح زال بروجرام صريح لكم نيرية أتكم سمعت خليكم منه إذا تعي فقري تاي بهرهم زلوا كل ود سبي فلتيو سلام عرفتي هدأت كم زي سمعنا نفلتينا أب مرزان ما فقر خاء كم رولر كوستر كوينو يسمع كايبل جلسات يجاجيو إنكتني كيمستري دراما نتي باشنو يخانا سمعت كان زاد ما نفقري تكوله مالتي أتسمعت هاول على تحت الكاوز إذا فتر صعوق كوينو سلازي سمعك نيت فقري لعلي تحت يكون كله مالتي نأكلاتنا يدنا قرولو مالتي تقان زاس فقر مسيلة خسمعك خلو لخونا دراما نايوتك زخونا نقرك فتر كلاس كم زباشنو يخا سمعت كم زخونا أندرستاند ناخد قورو تفتن كازيلو حنقول انتاي بلي مسلكم بدعم ودي قدأكم اللي تسوسو كندزي زقود اكان تخينو فقر خخونا اللو يلوس نخرد اكاي فتن مالتي قدأتن كانزاس مس فقر يتححزلو من بزرخو كيولون قنا يتححزلو مخنات سمعتاو لعلم تحت نخن حز غيرو منا ايوم اتم جيجا زخونو يخعرون زخونو سبات سم زفقرنا يوم نزو لعلنا زغورو نغرات نتحنقلنا زلمامدو نغرات ايفنا تقنزنا فقرهم زخونا نخن حسب يغورو ايوم سلازي امرنا خاوريدو كل ነገር يزقبل بقى خندس زغود اكازلكو خاف فقر استلعل خول يقليبل مالتي كمزو زيونا بالحلفه سرح لكم يرا زوق نود يزفوت زول عينات مالتي اكسبت نخت غورو يغبرك مالتي كأول زي كخون يخلي أو زي نجارات نصنف زجاورنا قد يقول عنات كل حساب متأثر ويخازي attachment theory زي بهالمالتي بمزحتهم سوات بزي مدب ويخعران دملي نرونج زخونة سب ويخعن زي جيجا زخونة سب أفكيرهم يودكون دنقت يودكون أتمستره نجركم كاب حلف زمازة أيو كاب قل عناتهم قل خينهم استمهاروا نجارات الله سلازي تستمهاروا نجار يدقموه مس كم زي أمزولو زعابي تخوينم دما بدم بجرم نخاص لجورم يخليه بسمعت زي يركبوا ولدتين يرموهم حبير كان كفيل كان موقع زي متشوي بيت سويح أول الدلو نسم كده اللي خاخلو بتشازوا واقعها أو زد لها يوم زي يركبوا بسمعت اسمك الخوان عينات انتميتي وخعزي انتميسي زي بالكمالتيو كأول زي كأرف فقر وخعزي inconsistence lab أو زبهال انتنزع أويو قلعو تخوينم موهم كأول شلل مبال أبز بزو حبيت سب دقم زي رؤيتك زي قور سبات اللو دقم من تاي كونتات اللو تاي حسبة تاي حسبو من بسرتك زي قور ولد اللو زين عاخمين نقرأكم كأول أقالبو يخع attention نخرخبو زي صعرو ودما الناس عارو زعابيو سبات تخوين منوعلو زي نقرات زي أو ليكون سوي خع أفتقي غازو خانا سب كودقم خقورو ميخيلي مالتيو سلازي حدا سب دنجات صغيلو نزي فتوى الدخفوت أي خلن نزي فتوى الدخفوت أي تخلن إزي زتمهارو ويوم زدقمو وزلو نتم شلل زبلنا نتم زدفقوهم بسمعي تعاصيهم نزلو سبات نخت صحبهم ويدما نخت فتوهم نخت هادنهم يقبرك حلو في وقت مالتي نمنتاي تلكمني حنقولهم سلستمهارا تبهيرو وإي حنقولهم زنا بزحلف قلعت هيدا زبلتني زوق عند سبا يزفوت زبلت مالتي كم يا رئة أبو أنا دياغت كتواس بدحرق فقر خونو نارئتي عابيا سزا قلعة زي أنا عافقر مالت كتكت يبلا مو حقف بيلو لخوانا هم تتفلت وقزع مزعات قوابرو خلو يقدفالو مالتي بقى حنقول يمهاريو حنقولنا بعلنا نمهرو نزيو أبس أنا بدم بمجيرنا كنسرح قلنا يلي خافتم زأمن سبات حنتي أمرو كبس أنك جمير كان أمهر كايز مزخا نجر حزو إذا نبر دوما يرسع أنت زجر ماكو نجر سلازي فقري أب كم زي يزو سمع عمويخ عز سمع كمالتيو تعي فقر زي كونس فلوت فقر يوز حزكم زلو تعي فقر يكون بك أزخنا أمر زفلت أيز جبر زلمبا تعي فقر يكون تعي فقر ما تعجزتني أيو تعي فقر ما كم زي فتو كان فلتك أي جبر يولي كان خطأتي جبرك كان تعي فقر تعجزتي أيو تعي فقر السلام تعي فقري نعيد عملني يبلن زي فتوكات خوي نفسي وين عيد عملني لدين زناتي خجورة نو تيجيرو إخاتنا زي فلت فقر جن تحمق نجارات نوعلو نخت جورة زجبرك أي مالتي
ካብኡ ከዓ the wounded inner child ብዙሓት ዓበይቲ ሰባት ኣብ ናይ ቁልዕነት ስምዒታዊ ቁስሊ ተዓፅዮም እዮም ዝርከቡ ቁልዓ ከለኻ ከምዚ ዝስምዐካ ተነይሩ ምስ ዓበኻ እውን እዚ ነገራት ዘብ ዘለዎ ተኣሲካ ክትነብር ክገብረካ ይኽእል እዩ ፎቶኻ ግን ኣይኮንካን ዘይትፍተ ተነይርካ ዘይትርአ ተነይርካ እኹል ከምዚ ይኮንካ ዝንገረካ እንተነይሩ ምስ ሰባት ዝተነፃፀርካ እንተነይርካ ዝተነፅልካ ተነይርካ ነቲ ቁስሊ ዳግማይ ዝፈጥሩ መፃምድቲ ብዘይፍላጥ ክትመርፅ ትኽእል ኢኻ ወይ ከዓ ክትቀርብ ትኽእል ኢኻ ምክንያቱ እቲ ውሽጣዊ ቁልዓ ነቲ ዝሓለፈ ብህሉ ኣቢሉ ክእርሞ ይፅዕር ኣሎ ማለት እዩ ተረዲእኹም ኒኹም ኢለ ተስፋ ይገብር እቲ ዝሓለፈ ዘይተርአየ ዝተነፀገ ዝተነፀፀረ ዘይተርአየ ዘይተፎተየ ሰብ ወይ ከዓ ቁልዓ ሕዚ በቲ ሕዚ ዘሎ ህሉ ሰብ ክእርሞ ክፅዕር ከሎ ማለት እዩ ብድሕሪ እቲ ሰብ እዚ ላመን ይቐርብን ዘሎ ይፈልጥን በቃ ድንገት ስኢሉ ንዕኡ ዘይምጥኖ ሰብ ይቐርብ እሞ ነቲ ብቁልዕነቱ ዝወፅሖ ዝነበረ ነገራት ዳግም እሱ ድማ ኣብ ልዕሊኡ ዝገብር ሰብ ከፍቅር ይኽእል እዩ ማለት እዩ እዚ ከዓ ብዘይፍላጥ ዘጋጥም ነገር እዩ ማለት እዩ ቀፂለ ከዓ ቅድታት ምትእስሳር ወይ ከዓ ዚ ፓተርን ኣታችመንት ስነ ልቦና 4 ቅድታት የርኢ እዩ ተስተውዕሉ ኢኹም ኢለ ተስፋ ይገብር እዚ እውን ውሕስ ዝኾነ ነገር ንኽስምዕና ወይ ከዓ ውሕስነት ዘለዎ ነገር ጥዑይ ዝምድናታትን ቅርበት ዘይምፍራሕን እዩ ዝውሕስ ዝኾነ ፍቕሪ እዚ እዩ ወይ ከዓ ውሕስ ዝኾነ ኣእምሮ ተሃልዩና ጥዑይ ዝምድናታት ንምምስራት ኣይንችገርን ምስ ሰባት ንምቕራብ ድማ ኣይንፈርሕ ካልኣይ ጭንቀት ዘለዎ ሰብ ትኾይንኻ ብቕልጥፍ ኣብ ፍቕሪ ይወድቕ ልዕሊ ዓቐን ይሓስብ ኣብ ሮንግ ዝኾኑ ሰባት ይጣበቕ ፍርሒ ምንጻግ የጋጥሞ ካብ ተወፋይነት ይሃድም ብስምዒት ድማ ርሑቕ ሰብ ይኸውን ጭንቀት እንተሃልዩካ ናብ ዝርሑቕኻ መፃምድቲ ኢኻ ትቐርብ ትርሕቕ እንተኾይንካ ከዓ ንዝተጨነቑ መፃምድቲ ኢኻ ትስሕብ በቃ እዚ ቅዲ እዚ ምንም ብስነ ልቦና ዝተረጋገፀ ነገር እየ ዝነግረኩም ዘለኹ ስለዚ እንድሕር ጭንቀት እኒአና ኮይኑ እንድሕር ሕማቕ ነገራት ናሓለፍና መፂና ኮይና ብቕልጡፍ ኢና ፍቕሪ ንወድቕ ምክንያቱ ዝኾነ ውሽጥና ዝደልዮ ነገር ስለ ዘሎ ካብኡ ልዕሊ ዓቐን ክንሓስብ ገብረና ይኽእል እዩ እቲ ብጣዕሚ ዝሕዝን ነገር ግን ኣብ ጌጋ ሰባት ንክንጣበቕ ዝገብረና እውን እዚ ጭንቀት እዚ እዩ ማለት እዩ ስለዚ ብደንቢ ጌርና ነስተውዕል ክንክእል ኣለና ካብኡ እውን ትራውማ ቦንዲንግ ዝበሃል ነገር ኣሎ እዚ ነገር እዚ ተደጋጋሚ ይሰርሐሉ ኣለኹ እየ ግን ተደጋጋሚ እናሰማዕኹምዎ ምስ መፀኹም ብደንቢ ክትመሃሩ ስለ ዝደሊ እየ ምክንያቱ ናይ ብዙሕትና ሰባት ሂወትና ዘበላሽ እዚ ስለ ዝኾነ ንመዝሕ ኢትዮጵያውያን ትራውማ ኣለና ይፎቲና ፀሊና ትራውማ ኣለና ስለዚ ንዑ በተደጋጋሚ ዝሰርሐልኩምና ትራውማ ቦንዲንግ ምስ ዝጎድአካ ሰብ ምትእስሳር ምስ ዝስምዐካ እዩ ናጎድአካ ናሳቀየካ ብዙሕ ነገር ናገበረካስ ቲ ቦንድ ወይ ከዓቱ እንታይ ዝበሃል ቲ ኣታችመንት ክብጠስ ኣይኽእልን ንሳቶም ድማ ይጎድኡና ፅንሕ ኢሎም ለየፅናዕንዑና ይሓቕፉና ይሕብሕቡና ይንከባኸቡና ለለመሊሶም ይጎድኡና ኣብዚ እዋን ሓንጎልካ ተዓፅዩ ኣሎ ማለት እዩ ኣብ ላዕሊ እውን ነጊረኩም እየ ይለምድ እዩ ናጎዳእኻዮ ፅንሕካስ ተመልስካ ትሕብሕቦ ከለኻስ ነታ ምሕብሓብ ንኽፅበእ ኢኻ ትገብሮ ዘለኻ ማለት እዩ በቃ ሓንጎል እዚ እዩ ከምዚ ኢልካ ክትሓስብ እውን ክትጅምር ትኽእል ኢኻ ምናልባት ክቕየር ይኽእል እዩ ናበልካ ንኽትፅበ ይገብረካ ምክንያቱ ዝኾነት ህሞት ኣላ ወይ ከዓ ዝኾነት ነገር ፅብቕቲ ሓቀየር ኢኻ ኣለዎ ካብቲ ሕማቕ ዝገብሩኹምሲ ነታ ፅብቕቲ ንኽትፅበዩ ስለ ዝገብሩኹም ምናልባት ክቕየር ይኽእል እዩ ምናልባት ናተይ ጌጋ ወይ ከዓ ስሕተት ክኸውን ይኽእል እዩ ኣነ ክዕርዮም እኽእል እየ ዝብል ንባዕልኻ ዝጎድእ ነገር ክትሓስብ ወይ ድማ ከተማዕበል ይገብረካ ትራውማ ቦንድ ማለት እዩ ትራውማ ቦንድ ብጣዕሚ ሓያል እዩ ምክንያቱ እቲ ቃንዛ ኢንተንሲቲ ይፈጥር እፎይታ ድማ ተስፋ ይፈጥር እዚ ውህደት እዚ ድማ ስምዒታዊ ወልፊ ይኸውን ወይ ከዓ ስምዒታዊ ወልፊ ይፈጥር ወቂዕንሲ መሊሱ እንድሕር ዝሓቕፈኒ ኮይኑ ይለምድ ኣለኹ ማለት እዩ በቃ ውልፍቲ እየ ዝኾን ዘለኹ ምስ ወቕዕኒ ምሕቋፍ ይፅበ ዝኾነ ነገር ምስ ገበረኒ ስጦታ ይፅበ ስለዚ ወልፊ ይኾነኒ ኣሎ ማለት እዩ ስለዚ ወልፈኛ ንኽንከውን ዝገብሮና እውን በዚ እዩ ማለት እዩ ካልእ ከዓ ንፉዓት ወይ ከዓ ዞም ጥዑያት ሰባት ሕማቓት መሻርክቲ ዝመርፁ ስለምንታይ እዩ እቶም ብጣዕሚ ጥዑያት ለባማት ወይ ከዓ ርህሩሃት እንብሎም ሰባት ልመርፅዎ መፃምድትስ ብጣዕሚ ሓያል ብጣዕሚ ክፉእ
مرزما زخونه ሰብ ሰናይ ልብ ዘለዎም ሰባት ምስ ማኒፑሌተራት ናርሲስታውያን ብስምዒት ዘይርከቡ መጻምቲ ተመሊሶም ክፈቱ ዘይኽእሉ ሰባት ብፍቅሪ ይወድቁ እዚ እግዚአብሔርን ይብለኩም ነው በተደጋጋሚ ኣብ ሰባት ይርዩ እዩ ለምንታይ እዩ ሌላ ይሐትት እዩ ካው ግን بدن بجيركا نايتم سبا سايكولوجي كترد خلخا ግን ብጣዕሚ ኢኻ ትሓዝን ተመሊስካ ንኽትሓዝን ይገብርኻ ቀዳማይ ነገር ታይ ክኸውን ይኽእል መሲልኩም እስካምዚኦም ዓይነት ሰባት ንኽወድቁ ዝገብሮም ርህራሄ ንዝተሰበሩ ሰባት ኣትራክት ከም ዝገብር መቸም ትርድኡ ኢኹም ርህራሄ ብዕንቆት ይፈትው እዮም ዝተጎደአ ሰብ ትጥዑይ ዝኾነ ሰብ ርህራሄ ዘለዎ ሰብ ይስሕቦ እዩ ናርሲሲስታት ንኣብነት ተልዒልና ግን ፍቕሪ ከምዚ ዓይነት ፍቅሪ ማለት እዩ ነቶም ብጣዕሚ ጉድኣት ዝኾኑ ሰባት ሞ ንሽተይ ርህራሄ ርኢዮም ሲ ንባዕሎም ንምግባር ይፈትው እዮም ይሃርፍዎም እቲ ዝሕዝነኩም ነገር ግን ንኣብነት ናርሲስታውያን ፍቅሪ ክምልሶ ይኮነን ከፍቅሩ እውን ኣይኮኑ በቃ ኣነ ባዕለይ ዘብል ስምዒት ስለ ዘለዎም ማለት እዩ ስለዚ እቲ ርህራሄ ኣብኡ እዩ ዝፈስስ ከም ሰባት ኣብ ኣቶም ዝኾነ ርህራሄ ነገር ዝረአዩ ይመስልዎም ይኣትዩ እሞ ብድሕሪኡ ግን ከም ሰባት ፍቅሪ ክምልሱ ስለ ዘይኽእሉ ኣመፃዋዳያት ይለው ማለት እዩ ካልኣይ ከዓ ፍቅሪ ንሰብ ክፍውስ ይኽእል እዩ ኢልና እውን ሓስብ ኢና ሓቂ ፍቅሪ ሲ ክፍውስ እዩ ሓደ ግዜ ትርእዶ ዝሓለፈ ንባዕሉ ዝኾነ ርክብ ግብረ ስጋሲ ካብ ሓዘን የፅናዕን ኢለ ካብ ባይብል ወሰድኩ ሓደ ርእሲ ነይሩ እንደውም ብሳይኮሎጂ ይሰርሐልኩም ነሱ ቀጻሊ ሰርሐልኩም እየ ፕሮግራም ሰርሐ ነይረ ንሽዋጭ ጭናወሉ ነይሮምና ታዩ ፍቅሪ ፈዋሲ ልብ እዩ ናይ ብሓቂ ዝብለኩም ዘለኹ ፍቅሪ ከዓ ዝግለጽ ከዓ ብግብረ ስጋ እዩ ብፍላይ ኣብ መጻምድትኻ ኮይነና እዚኦም ክልቲኦም ንሓደ ዝሓመመ ዝቆሰለ ብስምዒት ዝተሃሰየ ሰብ ክፍውስ ይኽእል እዩ ናይቶም ሕማቃት ሰባት ውሽጣዊ ዓቕሚ ወይ ከዓ ፖቴንሻሎም ጽቡቕ ጎኖም ልስሉስ ዝኾነ ህሞት ወይ ከዓ ዝሞመንቶም ንርእዮ ካብኡ ደስ ይብለና እዚ ዝሕዝነኩም ግን መን ክኾኑ ከም ዝኽእሉ እምበር ምን ምዃኖም ንዘይንፈልጦም ሰባት ኣብ ፍቅሪ ንወድቕ ብዙሓት ሰባት ኣለዉ ናታቶም ባህሪ ዘይኮነ ዘርእዩና ጅግና መሲሎም ይስምዑና ብደንብ ቀሪብና ምስ ረአናዮም ግን ባኮ ኮይኖም ይጸንሑና መንበብቲ መሲሎም ይረአዩና ምስ ከድናዮም ግን ጻዕዳ ወረቐት ኮይኖም ይጸንሑና ብዙሕ ነገራት በቃ ብጣዕሚ በቃ ማኒፕሌተራት ኣለዉ ካብ ምን ምዃኖም ኣይንፈልጦምን በቲ ዘርእዩና ነገር ግን ፖቴንሻሎም ነድንቕ ጽቡቕ ጎኖም ንርኢ ዝሞሜንትታት ምስኣቶም ህዚ ክንራኸብ ከለና ዘርእዩና ነገራት ኣለና ንሱ ንርኢ እሞ ኣብ ፍቅሪ ንወድቕ እዚ እዩ ነቶም ሕማቃት መሻርክቲ ንክንመርፅ ዝገብረና ዘሎ መጀመርያ ርህራሄ ነገር የርእዩና ብድሕሪኡ ድማ ሕውእ ዝኾነ ባህርታቶም ሓዊኦም ዝኾነ ጽቡቕ ነገር ወይ ከዓ ፖቴንሻሎም ንክንርኢ ይገብሩና ካልእ ኣብቶም ከምዚኦም ዓይነት መታለልቲ ወይ ከዓ ሓሰውቲ ሰባት ንክንወድቕ ዝገብረና ዝሓሸ ከም ዘይግብእካ ተኣምን በተር ዲዘርቭ ከም ዘይትገብር ንባዕልኻ ተኣምኖ ትሑት ርእሰ ዋጋ ንጽቡቕ ምምዝዛን የጥፍእ እዩ ከምዚ ኢልካ ክትሓስብ ከለኻ ከዓ ምናልባት እዚ እቲ ዝበለፀ ክረኽቦ ዝኽእል ክኸውን ይኽእል እዩ ብውሕድ በይኒ ኩንኩን ዘለኹ ከዝባይ ካብ በይንኻስ ምስ እሙኻ እንደይሕሽን ምስ ኣሙኻ እንደይሕሽን ክስእኖም ኣይደልን እየ ምናምን ዝብሉ ነገራት ንኽነማዕብል ይገብረና በቃ ንባዕልና ለለና ዋጋ ብጣዕሚ ለው ስለ ዝኾነ ማለት እዩ ትሑት ዝኾነ ርእሰ ዋጋ ታሊካ ከዓ ኣብ ልዕሊኻ ንዝበፅሕ ነገራት ኣክሴፕት ጌርካ ንኽትነብር ገብረካ ይኽእል እዩ ሽዑ ሕማቕ ኣተሓሓዛ ወይ ከዓ ትሪትመንት ኢኻ ትቕበል ዘለኻ ወይ ከዓ ትቕበል ዘለኺ ንባዕልኹም ዝሐሸ ቦታ ክትህቡ ኣለኩም ኣነ እግዚኣብሔር ዝፈጠረኒ ብሰላም ክነብር እዩ ኣደይ ናብዚ ምድሪ እዚ ዘምፀትኒ ማንም ክጫወተለይ ማንም ከንበዕኒ ማንም ክብድለኒ ዘይኮነስ بسلام بريلنا كنا معلنا خنا ردلنا ሓደ ሰባት ግን هم እዩ ከም ምፍታሕ ሲል ከበይኒ ምዃንስ ምስኡ ምዃን ደ ይሕሸኒ ከበይኒ ምዃንስ ምስኣ ምዃን ደ ይሕሸኒ እናበሉ ኣብ ጸልማት ዝነብሩ ሰባት ካብዚ ዝተላዓለ እዩ ካብኡ እቲ ብጣዕሚ ክትሕዝለይ ዝደልዮ ነገር እቶም ሮንግ ዝኾኑ ሰባት ኣብ መጀመርታ መስእቲ እዮም ደስ እዮም ዝብሉኻ ተየለቡ እዚስ ኩሉ ግዜ ብጎነይ ተትኾነለይ ተየለቡ ቀዲመት ተፈልጦ ኢልካ ንኽትሓስብ ይገብሩኻ ብዙሕ ግዜ ከምዚኦም ኣጋጢሞም እዮም ዘመርዛማ ዝኾኑ ሰባት እዚኦም ግን ነቶም ጥዑያ ሰባት ከመይ ገይሮም ክስሕቡ ወይ ከዓ ከጽምድዎም ከም ዝኽእሉ ብደንብ ገይሮም ይፈልጡ እዮም እቲ ንስኻ ትደልዮ ዓይነት ሰብ ኮይኖም እዮም ዝቐርቡኻ ድሓር
ማስኮም ከውደኦ ከለው ግና ንሕና ፍቅሪ ምስ ሓዘና እዩ ማለት እዩ ብድሕሪኡ ክንገድፎም ይንኽእልን ብጣዕሚ ይኸብደና እቲ ኣታችመንት ከዓ ተፈጢሩ ዘሎ ቦንድ ምስባር ኣብየና ስለዚ ኣብ ፀገም ንነብር ማለት እዩ ስለዚ እቲ ሓቂ እዚ እዩ ብዙሕ ግዜ ብጣዕሚ የዋሃት ቅኑዓት ለባማት እንብሎም ሰባት ምስ ሕማቕ ሰባት ንኽወድቁ ዝገብሮም ዘሎ እዚ ምኽንያት እዚ እዩ ማለት እዩ ከብዝሐልኩም ልማዓንቲ እዚ ኣኽለና እዩ ኣብ ቀጻሊ ግን ንምንታይ ኢና ወላ ሕማቕ ኮይኖም ወይ ከዓ ሕማቕ ምዃኖም እናፈለጥናዮም ክንርሕቆም ዘይንኽእል ንምንታይ ኢና ሓቢርናዮም ንፀንሕ ዘለና ዝብል ድማ ንሕፅር ኣቢለ ኣብ ቀጻሊ ከዋግዐኩም እየ ንልማዓንቲ ዝነበረን ዛዕባ እዚ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብኻሊእ ዛዕባ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም ይኹን ፕሮግራም ተተመችይኩም ሰብስክራይብ እና ላይክ ግበሩ ይጠቅም ኢልኩም ተሓሲብኩም ድማ ንማሓዘትኩም ሼር ግበሩሎም ሰላም ንዓኹም